ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە جورج ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 7-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن ئاساسلىق ھالقىلىق ماۋزۇلار، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ، بىز يەنىلا ئىران بىلەن داۋاملىق سۆھبەتلىشىمىز. لېكىن، دېدى دونالد ترامپ، 6-ئاينىڭ 18-كۈنى ئىران بىلەن، ئىران بىلەن قول قويۇشقان، يەنى ئىمزا قويۇشقان ۋاقىتلىق كېلىشىم، ۋاقىتلىق ئۇرۇش توختىتىش كېلىشىمى ئەمدى ئاخىرلاشتى، دەپ كۆرسەتتى، ۋەتەنداش. ئىككىنچىسى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ رىياسەتچىلىكىدە 7-ئاينىڭ 16-كۈنى ۋاشىنگتوندا 60 دۆلەتنى تەكلىپ قىلىپ، 60 دۆلەتنىڭ مىنىستىر دەرىجىلىك ئەربابلىرى، سىياسىي ئەربابلىرى قاتناشقان بىر يىغىن، تەنتەنىلىك يىغىن. مەسىلەن، دۆلەت ھالقىغان سول قانات تېررورىستلار ياكى سول قانات تېررورىستلارغا زەربە بېرىش ۋە ياكى شۇلار توغرىسىدا ئېچىلىدىغان مۇھاكىمە يىغىنى. بۇ يىغىنغا يەنە دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئۆزى رىياسەتچىلىك قىلىدۇ، ۋەتەنداش. بۈگۈن مۇشۇلار توغرىسىدا سۆزلەيمىز. ئاندىن لېكسىيەمىزنىڭ ئىككىنچى قىسمىدا، ۋەتەندىشىم، يېقىندىن بېرى ئۇيغۇر جامائەت پىكرى سورۇنىدا خىلمۇخىل گەپلەر ئەمەس، بەلكى پىرىنسىپقا تازا توغرا كەلمەيدىغان، ئۇ پىرىنسىپ سىز ياراتقان پىرىنسىپ، مەن ياراتقان پىرىنسىپ ياكى يەنە بىرسى تەشەببۇس قىلغان پىرىنسىپ ئەمەس. ئۇ پەقەت مىللەتنىڭ، ئۇيغۇر مىللىتىنىڭ جەمئىيەت ئەھۋالى، مۇستەملىكە تۈزۈم شارائىتىدا ياشاۋاتقان ئۇيغۇر، ئۇيغۇرنىڭ باسقۇچمۇ باسقۇچ ئىنقىلابى، يەنى دەۋا ئىشلىرى ئىنقىلابى، كىشىلىك ھوقۇق، ئۇنىڭدىن كېيىن جېنوسايد، يەنى سويقىرىم، ئۇنىڭدىن كېيىن داۋانىڭ ئۆرلەپ بېرىش ۋە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئارىلىشىشى. شۇنداقلا بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جو بايدېن دەۋرىدە 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى، ئامېرىكىنىڭ ئالياسكا شتاتىدا ئۆتكۈزۈلگەن ئالياسكا سۆھبىتى. بۇ سۆھبەت ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا، بۈيۈك دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى، چوڭ دۆلەت جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن ئالياسكا سۆھبىتى. ئالياسكا سۆھبىتىنىڭ ماۋزۇسى، تېمىسى ئۇيغۇرىستان مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، تىبەت مەسىلىسى بەلگىلەندى. شۇ ۋاقىتتىكى سابىق دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۇيغۇرىستان، تىبەت، تەيۋەن ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تامام، ۋەسسالام، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى بەلگىلىنىپ بولدى. نۆۋەتتىكى پىرېزىدېنتىمىز دونالد ترامپ بىرىنچى قېتىم، بىرىنچى مەزگىلدە ئاقسارايغا كىرگەندە، 2000-يىلى 6-ئاينىڭ 17-كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە سىياسەت قانۇنىغا ئىمزا قويدى. ئۇنىڭ ۋاقىت جەريانى قانچىلىك، مېنىڭ بۇنىڭدا خەۋىرىم يوق، لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى مەزگىلدە، ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە ئەنە شۇنداق ئىمزا قويدى، ۋەتەنداش. ئەمدى بۇنى جەرياننى سۆزلىمەيلى، ما كېيىنكى لېكسىيەمىزدە سۆزلەيتتۇق. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىر ئوتتۇرىغا چىققان ئۇيغۇر جامائەت پىكرى ساھەسى ئوتتۇرىغا چىققان بىر گەپ، ۋەتەنداش. بىرى دەيدۇ، ئۇيغۇرنى خەلقئارا جەمئىيەت تاشلىۋەتتى دەيدۇ. بىرەۋ دەيدۇ، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە ياكى جازا لاگېرى توغرىسىدا ئېغىزغا ئالمايدىغان بولدى، خەلقئارا جەمئىيەت ئىتتىرىۋەتتى ئۇيغۇرنى دەيدۇ. بىرى دەيدۇ، يەنە بىر نېمىلەرنى دەيدۇ. مۇشۇ گەپلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىكى سەۋەب نېمە؟ ئۈمىدلىك بولۇڭلار، ئۈمىدسىز ۋەتەنداشلارغا ئون مەسلىھەت ئۇ بۇ دەيدۇ. مۇشۇنداق گەپلەرنىڭ ئوتتۇرىغا چىقىش سەۋەب نېمە، ۋەتەنداشلار؟ بىر ھەرىكەت بولىدۇ، ئۇنىڭ كەينىدە بىر مەقسەت بولىدۇ. سىلەر مۇشۇنداق دېدىڭلار، بۇنى ھەرىكەت دېگەندە مەقسىتىڭلار نېمە؟ مەسىلەن، بۇ خەۋەر ھازىرقى كۈندە ئىككىنچى قېتىم ئېچىلىۋاتقان رادىيوغا قويۇلۇپ، غەرب دۇنياسى ياكى پۈتۈن دۇنيا ئۇيغۇر مەسىلىسى تاشلىۋەتتى دېگەن سۆز رادىيو ئارقىلىق ۋەتەنگە، ئۇيغۇرىستانغا بارسا، ھەممىڭلار كۆردۈڭلار، شۈدىگەرنىڭ ئۈستىگە رادىيونى قويۇۋېلىپ، رادىيو ئاڭلاۋاتقان ھېلىقى بوۋايغا بۇ قانداق تەسىر بېرىدۇ، ۋەتەنداش؟ تەقەززالىق بىلەن كۈتۈپ ئولتۇرۇۋاتقان ئۇيغۇرغا بۇ قانداق تەسىر بېرىدۇ، ۋەتەنداش؟ قانداق تەسىر بېرىدۇ؟ ھازىر مەن ئېيتىۋاتىمەنكى، سەن تاشلىۋەتتى دېدىڭ، كىم تاشلىۋەتتى؟ دەۋاتى ئامېرىكا دۆلەت مەجلىسى تۈرتتە ھەر نۆۋەتلىك سىياسەت دوقالىغا، مەسىلەن، 3-ئاينىڭ 12-كۈنى خىتاينىڭ مىللەتلەر قانۇنى، 7-ئاينىڭ 1-كۈنى مىللەتلەر قانۇنىنى ئىجرا قىلىش، 6-ئاينىڭ 16-كۈنى بېيجىڭگە شى جىنپىڭغا سوۋغا قىلىنغان ئامېرىكا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىنىڭ سىياسىي قارارى، ئالدامچى، يالغانچى، ئوغرى بىر پارتىيەنى، بىر دۆلەتنى شۇ دەرىجىگە كۆتەرگۈزگەن زادى ۋەقەلەر، سىياسەتلەر نېمە؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى چوڭقۇرلاپ ئۆزگىرىش دەپ بىر پىكىر قىلساڭ، شۇنىڭ ئىچىدە تىبەت مەسىلىسى يوقما؟ شۇنىڭ ئىچىدە ئۇيغۇر مەسىلىسى يوقما؟ شۇنىڭ ئىچىدە تەيۋەن مەسىلىسى يوقما؟ كىم تاشلىۋەتتى داۋانى؟ كىمگە بەرگەنتىڭ داۋانى؟ كىمگە تاشلىۋەتتى؟ ئەپەندى، ئۈمىد دېگەن نېمە؟ ئۈمىدلىك بولۇش، ئۈمىدسىزلىك بولۇش. نېمىگە ئۈمىدلىك بولىسىز؟ توغرا ئىشلىتىڭ ئۇقۇمنى. نېمىگە ئۈمىدسىز بولىسىز؟ توغرا ئىشلىتىڭ ئۇقۇمنى. ئۈمىدلىك بولسىڭىز، ئاسماندىن تاۋار يېغىدىغان قائىدە يوق. ئىككى بىلەك، ئىككى بىلەككە تايىنىپ كۈرەش قىلىسىز، ئاندىن سىز قىلغان ئۈمىد ئىشقا ئاشىدۇ. كۈرەش قىلمايسىز، ئوڭدا يېتىپ، كارىۋاتنىڭ ئاستىدا يېتىپ، ئۈمىد، ئۈمىد دېگەن بىلەن ئۈمىد ئىشقا ئاشمايدۇ. يوق ئۇنداق ئۈمىد. ئۈمىد، ئۈمىدسىزلىك، ئۈمىدسىزلىك ۋە ئۈمىد. بۇنىڭ ئۆزى ئۇقۇم. بىر ئۇقۇم، بىر سىياسىي ئۇقۇم دەيلى ھازىرچە. مۇشۇ ئۇقۇم، مۇشۇ ئۇقۇمنى قانداق چۈشىنىش، قانداق چۈشەندۈرۈپ بېرىش ۋە قانداق ھەل قىلىش، ئۆزىنىڭ ئېڭىدا، ھېسسىياتىدا، دۇنياسىدا قانداق ھەل قىلىش، بۇمۇ بىر مۇرەككەپ جەريان. ھازىر مەن يېقىندىن بېرى مۇشۇ گەپ رادىيوغا چىقتى. رادىيودا ھەم شۇنداق ئېلان قىلدى. ئۇيغۇرلار تاشلىۋېتىلدى. كىم تاشلىۋەتتى؟ سىز كىمنىڭ قولىغا بەرگەن ئۇيغۇرلارنى؟ كىم تاشلىۋەتتى ئۇيغۇرلارنى؟ دۇنيا، دۇنيا دېگەن نېمە ئۇ؟ بۇ ئۇيغۇرغا مەسئۇل بولۇپ، ئۇيغۇرغا ھازىر ئەخلاقىي جەھەتتىن كۆڭۈل بۆلۈپ، ئۇيغۇرنىڭ ھازىرقى ھاياتى، سىياسىي ھاياتىغا ئەخلاقىي جەھەتتىن كۆڭۈل بۆلۈپ، بۇنى داۋاملىق ئىشلەۋاتقان پەقەتلا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى. ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىغا ياندىشىپ ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى، ئەنگلىيە، بەزىدە بار، بەزىدە يوق. مۇشۇ دۆلەتلەر ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى، غەربىي ياۋروپا، مەسىلەن، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ئاسىيادا ئاۋسترالىيە، ياپونىيە، مانا مۇشۇ دۆلەتلەر. دۇنيا يوق بۇنىڭ ئىچىدە. دۇنيا تېخى كۆڭۈل بۆلگۈدەك دەرىجىگە يەتمىدى. كىم تاشلىۋەتتى؟ نېمە دېگەن ئۇقۇم بۇ؟ مۇشۇ ئۇقۇمنى، ئۇيغۇرلارنى دۇنيا تاشلىۋەتتى دېگەن ئۇقۇمنى سىز بۈگۈن رادىيو ئارقىلىق ھېلىقى شۈدىگەرلىك رادىيونى قويۇۋېتىپ، قويۇۋېلىپ ئاڭلاۋاتقان ئۇيغۇرغا شۇنداق يەتكۈزەمسىز ھا؟ مانا ئىككىنچى ماقالىمىزدا مۇشۇ توغرا توختىلىمىز، ۋەتەنداشلار. گەپنى قىسقارتاي، ئۇزىراپ كەتتى. كېيىن سۆزلەيدىغان سۆزتە بۇ. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكا ئىران بىلەن داۋاملىق سۆھبەت قۇرىدۇ، دېدى ۋە ئۇرۇش توختىتىش كېلىشىمىنىڭ ئاللىقاچان توختىتىلغانلىقىنى قايتا شەرھلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 10-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىران رەھبەرلىرى بىلەن داۋاملىق سۆھبەتلىشىشنى خالايدۇ. لېكىن پىرېزىدېنت ترامپ 6-ئاينىڭ 18-كۈنى ئىمزالانغان ۋاقىتلىق تىنچلىق كېلىشىمىنىڭ ئاللىقاچان ئاخىرلاشقانلىقىنى چىڭ تۇرۇپ ئېغىزغا ئالدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزىنىڭ سوتسىيال ھەقىقەت مېدىياسىدا مۇنداق كۆرسەتتى: ئىران ئىسلام جۇمھۇرىيىتى سۆھبەتنى داۋاملاشتۇرۇشنى تەلەپ قىلدى. بىز، يەنى ئامېرىكا، بۇنىڭغا قوشۇلدۇق، دېدى. لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ ئىران تەرەپكە ئۇرۇش توختىتىش كېلىشىمىنىڭ ئاخىرلاشقانلىقىنى ئېيتىپ قويدى. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ھالقىغان چېكىدىن ئاشقان سولچى تېررورىزم توغرىسىدا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىن ئاچىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بىر نەپەر ئەمەلدارى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق ئاشكارىلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 7-ئاينىڭ 16-كۈنى ۋاشىنگتوندا سىياسەت تېررورىستلىرى تىرىلگەنلىكى توغرىسىدا ئېچىلىدىغان مىنىستىر دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ ۋە بۇ يىغىنغا رىياسەتچىلىك قىلدى. بۇ يىغىنغا تەكلىپ بىلەن غەربىي يېرىم شار دۆلەتلىرىگە، ياۋروپا ئىتتىپاقى ۋە ئاسىيادىكى دۆلەتلەر بولۇپ جەمئىي 60 دۆلەتكە ئۇقتۇرۇش قىلىندى. دۆلەت مەھكىمىسى باياناتچىسى تاممى پىگوت بۇ توغرىدا توختالغاندا پىكىر بايانىدا مۇنداق كۆرسەتتى: چېكىدىن ئاشقان سول قانات تېررورىستلار زورىۋاللىقى تەھدىتى. يېڭى ئۇقۇم، يېڭى سىياسىي ئۇقۇم ئوتتۇرىغا چىقتى جۇمۇ، ۋەتەنداش. يېڭى ھادىسە ئەمەس، بەلكى كونا تەھدىتتۇر. لېكىن بۇ زورىۋاللىق ناھايىتى زور دۆلەت ھالقىغان مۇناسىۋەتلەر ۋە يېڭى يۇغۇرۇلۇش شەكلىدە قايتىدىن يېتىپ كەلدى ياكى قايتىدىن باش كۆتەردى. باياناتچى پىگوت مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ھەرىكىتى تېررورىزملىق بەلگىلىمىلەرگە مۇۋاپىقلاشقان زورىۋاللىق ھەرىكەتلىرىگە قارىتىلغان. مەسىلەن، يوشۇرۇن سۇيىقەست قىلىش، باغلاپ كېتىش، گۆرۈگە ئېلىش، ئامېرىكا ئەسلىھەلىرىگە ۋە قانۇن ئىجرا قىلىش ئورگانلىرىغا قارىتىلغان تەھدىتلەر ھەمدە ھالقىلىق ئەسلىھەلەر قۇرۇلۇشى، ھەربىي ئادەملەر ۋە پۇقرالارغا قارىتىلغان ھۇجۇملار قاتارلىقلار. ئامېرىكا مەتبۇئاتلىرى بۇ قېتىم پىلانغا ئالغان يىغىن توغرىسىدا توختىلىپ، مۇنداق كۆرسەتتى: تەكلىپ قىلىنغان تىزىملىكلەر، جۈملىدىن كۆپچىلىك ياۋروپا دۆلەتلىرى، لاتىن ئامېرىكىسى چوڭراق دۆلەتلەر ھەمدە ئاسىيا، ھىندىستان، ھىندونېزىيە، سىنگاپور قاتارلىق دۆلەتلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كونسېرۋاتىپ پائالىيەتچى چارلى كىرك ئۆتكەن يىلى سۇيىقەستكە ئۇچرىغاندىن كېيىن، پىرېزىدېنت دونالد ترامپ مەمۇرىي بۇيرۇق ئېلان قىلىپ، ئەنتىفا، دۆلەت ئىچىدىكى تېررورىست تەشكىلات دەپ جاكارلىغان ئىدى. ئەمدىلىكتە، ۋەتەنداشلىرىم، ماۋزۇنى مۇنداق باشلاپ، مۇشۇنى ئارىلاشتۇرۇپ قويۇۋاتىمەنغۇ. ئۇكرائىنا يىراق مۇساپىلىق زەربە بېرىش قوماندانلىق ئورگىنى قۇرۇپ، رۇسىيەنىڭ نىشانلىرىنى قارىغا ئالدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنا رۇسىيەگە يىراق مۇساپىلىق زەربە بېرىشنى ئارمىيە قۇرۇش سىستېمىسىغا ئېلىپ كىردى. پىرېزىدېنت زېلېنسكىي 7-ئاينىڭ 10-كۈنى يېڭى يىراق مۇساپىلىق زەربە بېرىش قوماندانلىق ئورگىنى قۇرۇشنى ئېلان قىلىپ، كۈچىنى مەركەزلەشتۈرۈپ، رۇسىيەنىڭ ئېنېرگىيە مەنبەلىرىگە، ماددىي ئالماشتۇرۇشىغا ۋە ئىستراتېگىيەلىك ئەسلىھەلەرگە زەربە بېرىپ، بۇ ئارقىلىق موسكۋانىڭ داۋاملىق ئۇرۇش قىلىش ئىقتىدارىنى ئاجىزلاشتۇرۇشنى تەلەپ قىلدى. بۇ قۇرۇلۇش ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ رۇسىيەنىڭ ئىچكى قىسمىغا ئۇزۇن مۇساپىلىق زەربە بېرىشنىڭ تۈزۈملەشتۈرۈشتىن ئىبارەت بىر يېڭى باسقۇچقا كىرىپ كەلگەنلىكىنىڭ سىمۋولىدۇر. قوغداش گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: زېلېنسكىي ھەرىكىتى، كەچۈرۈڭلار، زېلېنسكىي ھەر كۈنلۈك سۆھبىتىدە مۇنداق كۆرسەتتى: يېڭى قوماندانلىق ئورگىنى بارلىق يىراقتىن زەربە بېرىش كۈچىنى بىرلەشتۈرۈپ، بىر قوماندانلىق سىستېمىسى قۇرۇش، ھەربىي كۈچنى 100% بىرلەشتۈرۈپ، رۇسىيەنىڭ داۋاملىق ئۇرۇش قىلىش ئىقتىدارىنى ئاجىزلاشتۇرۇشىمىز كېرەك. رۇسىيەنىڭ نېفىت ئايرىش زاۋۇتلىرىنى، ماي ئىسكىلاتلىرىنى، تەمىنلەش لىنىيەلىرىنى داۋاملىق ئاجىزلاشتۇرۇشىمىز لازىم. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت زېلېنسكىي جىددىي ماتېرىيال پاش قىلدى. شى جىنپىڭ جىددىي بىر ھالدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى ئاگاھلاندۇردى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھېچكىم ئويلاپ باقمىغان بىر ئىش. بۇ ئىچكى خەۋەرنى ئاۋۋال ئاگاھلاندۇرغان كىشىلەر يەنىلا پىرېزىدېنت زېلېنسكىي. ناتونىڭ يىغىنى ئەمدىلا ئاخىرلاشقاندا ئۇكرائىنانىڭ جىددىي بىر خەۋىرىنى ئېلىپ چىقتى. كۆپلىگەن ياۋروپا دۆلەتلىرى ئۇنىڭغا مۇنداق ئېيتىپ بېرىپتۇ: بېيجىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ئۇلتىماتوم شەكىللىك ئاگاھلاندۇرۇش بېرىپتۇ. ئاگاھلاندۇرۇشنىڭ مەزمۇنىدىن قارىغاندا، كىشىلەر بۇنى تەسەۋۋۇرمۇ قىلىپ باقمىغان بىر ئىشلار بولۇپ چىقىدۇ. رۇسىيەنىڭ تىللا قاقىدىغان دەرىخى بولۇپ كېلىۋاتقان جۇڭگو نېمىشقا شى جىنپىڭنىڭ پوزىتسىيىسى تۇيۇقسىزلا مۇنداق ئۆزگەردى؟ بېيجىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مەغلۇپ بولىدۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. ياكى شى جىنپىڭنىڭ ھەقىقىي قورقىدىغىنى ئۇكرائىنا ئەمەس، ياكى بىر ئىش بارمۇ؟ بىرىنچى، يۈز ئۆرۈدى. پىرېزىدېنت زېلېنسكىي ماتېرىيال پاش قىلدى. شى جىنپىڭ ۋلادىمىر پۇتىننى تۇيۇقسىز ئاگاھلاندۇردى. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ بۇنىڭ مەنىسى، رۇسىيە ھازىر يىمىرىلىش دەۋرىگە، ئۇرۇش مەيدانىدا يىمىرىلىش دەۋرىگە. رۇسىيە بۈگۈن ئۇكرائىنا غەلىبە قىلىپ، رۇسىيە مەغلۇپ بولىدىغان بىر دەۋرگە. رۇسىيەنىڭ ئىچكى قىسمىدا ئاھالىلەر، پۇقرالار ھازىر ھۆكۈمەتتىن ئاغرىنىدىغان بىر دەۋرگە، ھەتتا قارشى پىكىرلەر ئوتتۇرىغا چىققان بىر دەۋرگە. ھەتتا كرېمل، دۇما، پارلامېنت ھازىر تىنچلىقنى تەشەببۇس قىلىدىغان، ئۇرۇش توختىتىشنى تەشەببۇس قىلىدىغان بىر دەۋرگە كىرىپ كەلدى، ۋەتەنداش. ھازىر ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، يېقىندا دېدىكى ئۇ، مەن موسكۋانى ئۇرۇش مەيدانىغا ئايلاندۇرىمەن، دېدى. ئەگەر شۇنداق بولىدىغان بولسا، ئىش يامان چاتاق بولىدۇ، ۋەتەنداش. بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، قىرىمىيە كەتتى دېگەن گەپ، رۇسىيە كەتتى دېگەن گەپ. شۇ دەرىجىگە كەلسە، رۇسىيە كەتتى دېگەن گەپ. ئاندىن يەنە ئىككىنچى بىر نۇقتىدا تور بەتلىرىدە قىسقا خەۋەرلەر يېتىپ كەلگىنى، ھازىر رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا يالۋۇرۇپ، باش ئېگىپ، سېنىڭ توغرا، ماڭا ياردەم قىل، بۇ ۋەزىيەتنى سەن ئۆزگەرتىپ بەر دەپ ئىلتىماس قىلغانلىقىنى، ئىلتىجا قىلغانلىقىنى خەۋەر قىلىشتى، ۋەتەنداشلار. بۇنىڭ داۋامىنى ئاڭلاڭ ئەمدى قىسقا خەۋەرلەردە. ئېكراندا. شۇنىڭ ئۈچۈن ئەگەر رۇسىيە تەسلىم بولۇپ، مەغلۇپ بولۇپ، ئۇرۇش مەيدانىدا ئاغدۇرۇلىدىغان بولسا، ۋاقتى جۇڭگونىڭ ھالى نېمە، ۋەتەنداش؟ شى جىنپىڭ دېگەن كىم؟ كومپارتىيە دېگەن كىم؟ جۇڭنەنخەي دېگەن كىم؟ رۇسىيە كەتكەندە بېيجىڭ نېمە بولىدۇ؟ خۇدا قانداق ئورۇنلاشتۇرغان بولسا، شۇ تاماشا كۆرىسىلەر، ۋەتەنداش. ئېكراندا 194 قېتىم توغرا نىشانلىق ھۇجۇم قىلىش. ئۇكرائىنا رۇسىيەگە 194 قېتىم ھۇجۇم. قايسى ۋاقىت بولسا، ۋاقىت چەكلىمىسى يوق. ھۇجۇم قىلدى، لېكىن بۇ ھۇجۇم توغرا نىشانلىق ھۇجۇم قىلدى. خاتا كەتكىنى يوق. رۇسىيەنىڭ نېفىت ئايرىش زاۋۇتلىرى پۈتۈنلەي بىتچىت قىلىندى. بۇ تامام. سابىق سوۋېتلارنىڭ ئاخىرقى تەھدىتى قايتا تەكرارلىنىدۇ. سابىق سوۋېتلارنىڭ ئاخىرقى تەقدىرى قايتا تەكرارلىنىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت دونالد ترامپقا يالۋۇرۇشقا باشلىدى. 2 تىرىليون دوللار ئۇرۇش قىزىل رەقىمى. ھازىر رۇسىيە ھەدەپ دۆلەت خەزىنىسىگە ئالتۇننى سېتىشقا باشلىدى. ھەل قىلغۇچ پەيتلەر، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. موسكۋا يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى خەلقنىڭ نادامىتى ۋە غۇلغۇلىسىغا، جامائەت پىكرىگە بەرداشلىق بېرەلمىدى. ئۇرۇش توختىتىشنى تەلەپ قىلىشتى. ئەركىنلىك ۋە ئاخبارات تور بېتى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. موسكۋانى ئۇرۇش مەيدانىغا ئايلاندۇرىمىز دەپ قەسەم قىلدى ئۇكرائىنا. پىڭخې ئوبزورى تور بېتى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا، جۇڭگونىڭ قىزىل باشلىق تۈگۈنەكلىرىنى بىر-بىرلەپ يوقىتىش. ئەسلى ماۋزۇ، پىرېزىدېنت دونالد ترامپ شىمالىي كورېيەنى بومباردىمان قىلامدا؟ كىم جوڭ ئىننى يوقىتامدا؟ پۇلغا قارايدىغان يىللار. 1 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا، پىرېزىدېنت دونالد ترامپ تورنى يىغدى. تۇيۇقسىز تەگلىكنى ئاشكارىلاش. جۇڭگونىڭ بېشىغا 500 پىرسەنتلىك تاموژنا بېجى يېتىپ كەلدى. بۇ قالتىس گەپقۇ بۇ. شاۋلىن مەلىيەسى ئېزىپ قالمىغاندۇ بۈگۈن، يا ۋەتەنداش؟ جۇڭگونىڭ بېشىغا ھازىر 500 پىرسەنتلىك تاموژنا بېجى يېتىپ كەلدى. شاۋلىن مالىيەسى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت زېلېنسكىي ئاگاھلاندۇردى. ياق، پىرېزىدېنت زېلېنسكىي ئاكىغا، يەنى خوجايىنغا ئايلاندى. ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلان ئىشلىتىپ غەلىبە قىلدى. رۇسىيە پۇت تىرەپ تۇرالمىدى. 94-نومۇرلۇق مېھمان تور بېتى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. 21-ئەسىر. جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىپ ئېتىلغان بىر پاي ئوق. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىنىڭ 100 مىليون كىشىلىك قان قەرزىنى ھېساب ئالىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىنىڭ 100 مىليون كىشىلىك قان قەرزىدىن ھېساب ئالىدۇ. تەيۋەن بوغۇزى تەيۋەن بوغۇزىنى قوغداش بۇيرۇقىغا ئىگە بولدى. شاۋنو تەيۋەن، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. بۇ يەردە 100 مىليون ئارىلىق سىلەرگە ئېيتتۇق، ئېسىڭلاردا بارمۇ؟ ۋېي خانىم، ئاندىن خۇي خانىممۇ؟ ۋېي خانىم، ئىككى خانىم. خىتاي دېموكراتلىرىدىن بۇ خانىم ھېسابلاپ چىقىپ، ئاچارچىلىق بىلەن ئۆلگەن جۇڭگو پۇقرالىرى، ئاندىن ھېلىقى باستۇرۇشلار بىلەن ئۆلگەن جۇڭگو پۇقرالىرىنىڭ ئومۇمىي سانى 99 مىليون نەچچە يۈز مىڭ دېگەن ئىدى. دېمەك، 100 مىليون. ئەگەر مۇشۇ ساننى كۆزدە تۇتقاندا، ھازىر جۇڭگو كومپارتىيەسى جۇڭگودا قۇرۇلۇپ، ھاكىمىيەت بېشىغا كېلىپ ھازىرغىچە جۇڭگودا ناھەق ياكى گۇناھسىز ھالدا ئۆلتۈرۈلگەن 100 مىليون ئادەمنىڭ ھېسابىنى قىلىمەن دېسە، پىرېزىدېنت دونالد ترامپ خۇدا قوللايدۇ. بەندىلەرغۇ قوللاش بۇ ياقتا تۇرسۇن، قوللايدۇ. خۇدامۇ قوللايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ. يەنە بىر خەۋەر، 2500 كىلومېتىر ھاۋا لىنىيەسىدىن ئۇچۇپ كېلىپ، رۇسىيەنىڭ سىبىرىيەدىكى نېفىت ئايرىش زاۋۇتىنى پاچاقلىدى. TVBS خەۋەرلىرى تور بېتى، 7-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. بۇ ئۇچۇپ كەلگىنى ئۇكرائىنانىڭ ئادەمسىز ئايروپىلانى. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ كوممۇنىزم تەھدىتىنى پارچىلاشقا ئۇرۇش ئېلان قىلدى. ئاخبارات يەشمىسى، 7-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. كىم جوڭ ئىن چاۋشيەننىڭ باشلىقى كېمىدىن سەكرەپ چۈشۈپ قالدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يىمىرىلدى. روھىي جەھەتتىن ۋە باشقا جەھەتتىن يىمىرىلدى. شى جىنپىڭ ئالاقزادە بولۇشقا باشلىدى. ئىران تۇيۇقسىز تەسلىم بولدى. ئىران تۇيۇقسىز تەسلىم بولدى. ئىراندىن كېيىنكى كېلەر قېتىملىق نۆۋەت جۇڭگوغا كېلىدۇ. شى جىنپىڭ تۈگەشتى. كىمنىڭ ماقالىسى، كىمنىڭ خەۋىرى مۇشۇ؟ شاۋلىن مالىيەسى، ۋەتەنداش. شاۋلىن مالىيەسى، 7-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. ئاخىرقى قىسقا خەۋەر. جۇڭگو ئىقتىسادى باشتىن ئاخىرغىچە گۇمران بولدى. بۇلاڭ-تالاڭ قىلىش ئىقتىسادى ۋە قان شوراش تەبىئەتلىك دۆلەتنىڭ ئىقتىسادى ۋە قان شوراش تەبىئەتلىك دۆلەتنىڭ ئاقىۋىتى. تۇيۇ تور بېتى، 7-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مانا مۇشۇ، ۋەتەنداش. ئىخلاسمەن ۋەتەنداشلار، ۋەزىيىتىمىز ئەنە شۇ. ئەمدىلىكتە بىز ئىككىنچى لېكسىيىمىزنى باشلايلى.